بۈگۈن 6-ئاينىڭ 26-كۈنى ئۇيغۇر ھازىرقى زامان تارىخىدىكى ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىڭ ئوت پىلتىسى دەپ مەڭگۈ ئەستىن چىقمايدىغان بىر قاباھەتلىك، ئاچچىق ئەسلىمە قالدۇرغان شاۋگۈەن قىرغىنچىلىقى يۈز بەرگەن كۈن. 2009-يىلى 6-ئاينىڭ 26-كۈنى يېرىم كېچىدە قەشقەر كونا شەھەر ناھىيەسىدىن گۇاڭدۇڭ ئۆلكىسى شاۋگۈەن شەھىرىدىكى شۈرى ئويۇنچۇق زاۋۇتىغا كېلىپ ئىشلەۋاتقان 800دەك ئۇيغۇر ئىشچىلار قوللىرىدا پالتا، پىچاق، تۆمۈر توقماقلار تۇتقان ھالدا ياتاقلىرىغا تۇيۇقسىز بېسىپ كىرگەن 10 مىڭدىن ئارتۇق خىتاي ئىشچىلارنىڭ زوراۋانلىق ھۇجۇمىغا ئۇچرايدۇ. ئۇرۇش، ئۆلتۈرۈشلەر يېرىم كېچىدىن تا تاڭ سۈزۈلگىچە داۋام قىلىدۇ. مىللىي ئۆچمەنلىك ئەكس ئەتكەن بۇ قانلىق كۆرۈنۈشلەر ھەتتا پاجىئەنى تاماشا قىلغۇچى خىتايلار تەرىپىدىن ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرىگە تارقىتىلىدۇ. ئۇيغۇرلارنىڭ نارازىلىقىغا قارىماي، دائىرىلەرنىڭ ۋەقەنى ئادىل بىر تەرەپ قىلماسلىقى ئاخىرى 5-ئىيۇل ئۈرۈمچى ۋەقەسىنىڭ پىلتىسىگە ئوت ياقىدۇ. شەرقىي تۈركىستانغا 4 كۈنلۈك تەكشۈرۈش ئۈچۈن بارغان خىتاي سىياسىي قانۇن كومىتېتىنىڭ سېكرېتارى چېن ۋېنچىڭ شەرقىي تۈركىستان خەلقىنى داۋاملىق باستۇرۇش ھەققىدە كۆرسەتمە بېرىپ، پارتىيەنىڭ شىنجاڭنى ئىدارە قىلىش تەدبىرىنى تولۇق، دەل جايىدا ئىزچىللاشتۇرۇپ، تېررورلۇققا قارشى تۇرۇپ، مۇقىملىقنى قوغداشنى قانۇنچىللاشتۇرۇش كېرەك دېگەن ئىبارىلەرنى قايتا تەكىتلەپ بىلدۈرۈلگەن. تەڭرىتاغ تورىنىڭ 20-ئىيۇندىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، خىتاي كوممۇنىستىك پارتىيەسى مەركىزىي كومىتېتى سىياسىي بيۇروسىنىڭ ئەزاسى، مەركىزىي كومىتېت سىياسىي قانۇن كومىتېتىنىڭ سېكرېتارى چېن ۋېنچىڭ 14-ئىيۇندىن 18-ئىيۇنغىچە شەرقىي تۈركىستاننى تەكشۈرگەن. خىتاي دائىرىلىرى ياللانما ئەسكەر گۇرۇھى ۋاگنېرنىڭ رۇسىيەدىكى توپىلاڭ مەسىلىسىگە قارىتا ئېلان قىلغان تۇنجى باياناتىدا، بېيجىڭ رۇسىيەنىڭ مۇقىملىقىنى قوغداشنى قوللايدۇ، دېيىلگەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئېلان قىلغان باياناتىدا، ۋاگنېر گۇرۇھىنىڭ رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىنغا قارشى ئىسياننىڭ رۇسىيەنىڭ ئىچكى مەسىلىسى ئىكەنلىكى تەكىتلىنىپ، خىتاينىڭ رۇسىيەنىڭ دۆلەت مۇقىملىقىنى قوغداش ۋە بۇ ساھەدە تېخىمۇ كۆپ ئىلگىرىلەشنى قولغا كەلتۈرۈشنى قوللايدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. خەلقئارادىكى ياسىمىچىلىق سانائىتىنى مۇلازىمەت بىلەن تەمىنلەيدىغان CP شىركىتىنىڭ 5-ئايدىكى سانلىق مەلۇماتلىرىدا كۆرسىتىلىشىچە، دۇنيادىكى ئىككىنچى چوڭ ئىقتىسادىي گەۋدە بولغان خىتاي ۋىرۇستىن كېيىنكى ئەسلىگە كېلىش ئاجىزلاشقاندىن كېيىن، 2023-يىلدىكى GDPنىڭ ئېشىش مۆلچەرى تۆۋەنلىتىلگەن. يەكشەنبە كۈنى ئېلان قىلىنغان تەتقىقات دوكلاتىدا مۇنداق دېيىلدى: بىز 2023-يىلدىكى ئىقتىسادنىڭ ئېشىش مۆلچەرىنى 5.5%تىن 5.2%كە چۈشۈردۇق. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ئامېرىكىنىڭ فېنتانىلغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى خىتاي پۇقرالىرى ۋە شىركەتلىرىنى جازالاش ۋە ئەيىبلەش باھانىسى سۈپىتىدە ئىشلىتىشنى توختىتىشقا چاقىردى. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىكى 23-ئىيۇن خىتايدىكى بىر قىسىم شىركەتلەر ۋە ئۇلارنىڭ خىزمەتچىلىرى ئۈستىدىن فېنتانىل ئىشلەپچىقىرىش، تارقىتىش ۋە سېتىش جىنايىتى بىلەن ئەيىبلىگەنلىكىنى ئېلان قىلغان ئىدى. ئەزەربەيجاندا قوراللىق قىسىم كۈنى ۋە ئارمىيەنىڭ 105 يىللىقى تەبرىكلەنمەكتە. ئەزەربەيجان ئارمىيەسى 1918-يىلى 6-ئاينىڭ 26-كۈنى ھۆكۈمەتنىڭ قارارى بىلەن چار پادىشاھ رۇسىيە ئارمىيەسىدە ۋەزىپە ئۆتىگەن ئەزەربەيجان ئوفىتسېرلىرى تەرىپىدىن قۇرۇلغان. ئەزەربەيجان ھۆكۈمىتى باتۇمدا ئوسمانلى ئىمپېرىيەسى بىلەن تۇنجى كېلىشىمنى ئىمزالىغان بولۇپ، كېلىشىمنىڭ تۆتىنچى ماددىسىغا ئاساسەن، ئەزەربەيجان دائىرىلىرى ئوسمانلى ئىمپېرىيەسىدىن ھەربىي ياردەم تەلەپ قىلغان.